assalamu aleykum bandiraɓe musidɓe tedduɓe hettiyankoɓe yeeɓiyankoɓe Suudu Baba TV jaam e kissal e moɗon on calminama ɓe funnague e hirnague rewo e worgo en gariɗo henne e wuuro meɗen Walalde Worgo no kewɗen wiide ni ko Walalde Worgo e Walalde Rewo fof ko Walalde tan gam notade oɗo ziare baɗowo kala hitande hikka watti duuɓi nogas e nayyi ko oɗo ziare ɓiɓɓe Walalde naaɓe ɓesgu Walalde naaɓe rewɓe e worɓe ene mbaɗa ɗum gam waɗande oɗo halifa mo gandanɗa hoorema mo Allah ittanno gueɗal mo gandanɗa hoorema gurdam mum fof ko gurdam innude Allah e julde annabi sallallah alih wa sallam gurdam mum fof ko dinul islam ko kanko dey waɗante ziyare kala hitande duuɓi nogas e nayyi hikka ko ɓesgu Walal naɓe mbaɗantam ɗum noon en jetti ɗum Allah yo Allah kadi rokku en wadde ziyaruji kewɗi beete ɓesgude islam fof ene welto hen beete ɓesgu Walalde fof ne lesso welto hen wadde en mbiya alhamdulillahi rabbil alamin Allah kikiɗe hande o ko aljuma sappo lewru mars gam tawtorede bandiraɓe julɓe diwan o kala ummiɓe nder leydi ndi ha e caggal leydi ha e leydi Mauritanie fof nanɗo kawri julɓe ɓe nanɗo henna mawɓe ɓe nanɗo henna worɓe ɓe nanɗo henna rewɓe ɓe nanɗo henna eɓe inna Allah en puɗɗirima bisimillahi rahmani arrahim yo Allah rokku en jofnude alhamdulillahi rabbil alamin Allah jaam e kissale moon yo Allah rokku en ɓoyde ɗuhade e barke ceerno o ceerno Alpha Abdoulaye Aw ya barke Nabi Moustapha jarama e Suudu Baba TV. لا إله إلا الله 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 سيدنا محمد رسول الله عليه سلام الله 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 Allah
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 أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الإله أبتدي دعائي ومهربي إليه والتجائي حمدا له به عليه منه ولا يفيد الخير إلا عنه. وبالصلاة والسلام أبدا على الذي بعث للناس هدى محمد المصطفى من خلقه والمجتبى له من أهل قربه والآل وأصحاب الكرام ما دعا دعيت بقلب صدران وسعى. يا ربي نسألك باسم ساعتي وبالذي حواه من صفاتي بالأعظم الأفضل من أسمائك وسره المكنون في أوليائك وبالذي جرت به الأفلاك وخدعت لقدره الأعماق عن اسمك الأعظم من قد قامت به الأوادم وفيه هامت. أدعوك يا حي ويا قيوم تقضي حوائجي وما أروم وبكتابك العزيز المحكم وسره ونوره في العالم وبالذي ألهمته محمدا من المحامد فصار أحمدا وبالذي دعا بكل مشهد به من الأسماء والتهجد وبالذي دعت رسلك وما دعت به الأملاك في كل سماء وبعزيم الجاه خير الناس محمد وصحبه الأكياس. بك استغاثنا وبك توسل يا مرجع الخائف يا مفضل. أنت المشفع الشفيق الأعظم أنت الوسيلة الكريم الأكرم يا عروة الوسطى ويا ملاذي لدى الشدائد ويا إيازي يا من إليه المستكى والمفسر لدى المكاره وما يروع العجل بالإغاثة يا من له كل العلا وراثة. بك توصلنا إلى رب الورى يفرج الكرب الذي بنا جرى. أنت الذي قلت وقولك الكريم توسلوا بجاه إنه عظيم وبخليفتك خاتم الأولياء وغوثهم ذراعي حزب العسفيات إمامنا كنز الهدى تجاني من أذعنات له ذوي العرفان يا مدى تجاني يا غيث القلوب أما ترى ما نحن فيه من كرب أما ترى
تزل مجابا بك توصلنا إلى النبي وبكما لربنا العلي فأنت ناجله ومجد سره ممدنا من نوره وبهره على استقاط لجمال لم يوضع غير الصحابة فأنت مضى فالمهتدي لعصره من ربه والمجتبى له من عهد قربه فنحمد الله على نعمائه إذ خصنا بخير أوليائه أنت المشافع في عهد العصر من كل حول يكتسى في الحصر آر عليك يا مميت الخلق من بعد أحمد حبيب الحق أن يلحق من انتمع لكم أو يعتدي المكروه أهل ودكم عليك بالأعداء فتمردوا وجردوا سيوفهم وشددوا وسيروا دين القويم دهكه وحدموا أركانه وملكه إن لم نكن أهلا لآجل سلمنا فحلمكم يسع سوء جرمنا يا ربنا بشيخنا تجاني الطف بنا في سائر الأزمان يا ربنا بشيخنا تجاني الطف بنا في سائر الأزمان يا ربنا بشيخنا تجاني الطف بنا في سائر الأزمان وجد لنا بالفوز والغفران بنا الردى واعف بلا خسران وانصر إصابة الهدى على الإذى يا مالكا في الملك قد تفردا واصلح لنا من أمرنا ما فسدا ونجنا من كل من قد اهتدى واعف عن الذنوب يا كريم لأنك الرحمن والرحيم واختم لنا بالخير يا عظيم واصفح عن الزلات يا حليم ونجنا في الدهر من كل الفتن يا عالما بالحال سرا وعلم وهب لنا من فضلك العفو الحسن في الدين والدنيا ومن كل المهن يا ربنا بغوثك المعزم شيخ طريقة الهمام الأكرم وسره السري في الأوالم الطف بنا في القدر المحتم وعيدا بالصبر واليقين وبالرضا والعفو والتمكين وبالعطى الوفي في ذا الحين مع الثبات في مضاق الدين من غير تغير ولا تزلزل عن سنة النبي طه الأفضل إلى المئات يوم نصر العمل ولا تهرب ولا تبدل بجاه أفضل الورى محمد نبينا من حاض كل سؤدد ومن نجد حل الحساب في غد صلى عليه الله دون عدد اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
bandiraɓe musidɓe tedduɓe en mbi alhamdoulillahi rabbil alamina halla hande ko ɗo gonnoɗen e galle khalifa baɗanteɗo jiyare o ngam fuɗɗade jiyare nde caggal juulal takkusan ko ɗo ɓiɓɓe julɓe ɓe foof ndenduno ko ɗo ɓesgu walalde foof rentuno ene wirda ene inna Allah ene juula e annabi sallallah alayhi wa sallam en puɗɗirima ɗum bisimillahi rahmani rahimi Allah waɗi en jofni ɗum alhamdoulillahi rabbil alamina Allah duwa o duwama wadde nak kikiɗe o gasi ha laaɓi ala no mbatten sowona fadde jamma o so Allahu lamɗo jaami woni jamma mantude annabi sallallahu alayhi wa sallam julde e annabi sallallahu alayhi wa sallam e mantude kala ɓuure mo annabi wonno en ko ganduɗa ɗum wonno gurdam jiyaɗo Allah o ko ɗum wonno ko jiyaɗo Allah o yinno ɗum noon eɗen paadi bandiraɓe jamma toon to caali to en so Allahu lamɗo jaaɓi hakkude julɓe ɓe e julɓe e koye mumen bandiraɓe yo Allah waɗan en jaam toon to ɗo e micro ko musidɗo moon Alassane Woudou Sarr mo Suudu Baba TV toon to caméra to en ko Amadou Sada Ndiaye jaam e kisale moɗon bandiraɓe Suudu Baba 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 Suudu Baba